یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے تمو ایمان ان مچو تو کھجو اللہ تعالی اس بے وقولو قولا سدیدا، بے ونا اللہ تعالی دپان بے ونو سو تو سود کات، بے ونو تو کیا سود کات، کیا جی یم کتے حق نش ڈلت چ تم چھ حج کات، یم کتے حق نش ڈلت چ تم کم کات چ تم چھ حج کات آسان، تم سز کات آسان کی توے شیت کائنات اندر چ گڈنی ساروی کھت بڑ سز کات لا الہ الا اللہ، یہ گڈنی سز کات، توے سجاو نہ سو شخص کی نمون اسلام سو سود یم نی آشی کے توحید اللہ تعالی سن تسلیم کرم سن سجا مت ام حج کت رچ مز سز کت چھن رٹ مز کی، اور ہر معاملہ سن پچ انسانس کیا سود کت کر سود گو یہ تت اصلی تتن ونن چھ یا اصلی حق چھ تی پچ ونن تچ ونو یا سو گو کیا یا سو گو سزر، توے اگر یہ گھات تم کن سات کت موقع تیوان کہ حق چھ کم ونت ہکان، اگر سہ ونت ہک نی مگر آت جائے مہ ون ادل بدل کی، اگر حق ہک انسان ونت کی مگر امچ جائے مہ تھاون سہ باطل کان چیز کی کر ثپ، گو اگر سہ کن سات کیاز یل سہ ثپ کران چھ تمی مطلب گو اگر سہ ہک نہ ونت کی مگر یہ سن تہ ضرور غلط تہ ونت نہ غلط تہ ونت نہ کی، توے چھ وقتن فوقتن واریاہ علماء پت کن، بلکہ اگر تھی نتیج وچو یم بڑیو بڑیو کبار علماءو کتاب لشمز چھ یم بڑیو بڑیو علماءو پت کن کتاب لشمز چھ تمن چھ وجہ بازے گومت یہ تم چھن تات وقتس مز سز کت ہکمت ونت ہی کی، اور نتیج درامت تمو چھ دوپت اگر وہ ونت ہکن وکنس کی مر توت تھاو کن جائی کیا لکھت توت، اگر یتن وہ گو نکی مگر برو کن کم سے کم گس کنس نت کنس کیا رہنمائی، اور تیش گومت تو چھو اکثر کتاب وریا تس تک تک وجہ ہیو نی ون کھانا نفر دپو ہے یہ ٹھہران اتن یہ کت ونس کی مطلب کھانا ون کنس دپس ٹھہران اتن یہ کت ونس کی، یہ ایمان لیولا مطلب کھانا نفرا تم چھ کیا بن انجام کیا نا چھ ون کھان حق کت، مگر کھانا سوچان کہ اس یہ حق کت ام سک اگر یہ ونکس میں ون نی مگر ام سک گھس جہنمس ہور نفر کی مثلاً یہ دپان پرواہ چھ کی، مگر اس بنیادی حق توحید ات مجھ کہیں کمپرومائز آسان یہ گھس روزن وانا، کیاز کہ ات پہ دار مدار یہ مسلمان اگر پگہ یہ شرکس مز مبتلا اگر یہ مود یہ گھس کت یہ گھس جہنمس، گو تیوت حق لازم ون، اور یتن تران فکر ہیکان گچھ تم وقت تس ابراہیم علیہ السلام پیو ون ات حدس تین گو معاملہ تمس پیو ون امس ظالم بادشاہ نش پنہ جائے یہ کت کہ ہو تم ون تم ون یہ مے بین، حالانکہ اسس کیا تتن ونوا تو ابراہیم علیہ السلام گو کمزور حالات اس تھی دپنس چت مے ورائے دپان خاندار دنس چت مے ورائے ونکس زمینس پر مومن کان یل ات حالات آن تا کیا کری، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات شروع اسلام آو تو شو وشان کہ سمیہ رضی اللہ عنہ تس کیا بنیا آل یاسر تمن سے کیا بنیا، مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہکے تم سات وچت تل ہے ڈنڈ تو بس چھنے جف، مگر رسول صلی اللہ علیہ وسلم تم سات یہ چیز ونان دپان چھ تو کریو صبر تہ دیو اللہ تعالی کیا جنت، تمہ سات رسول صلی اللہ علیہ وسلم کمزوری نہ بلکہ یہ تمو حکمتو اندر اس اللہ تعالیٰ حکمت انبیاء علیہ السلام ہچنمز وچان اس تھی واقعات یت امتس مز اس صلح الحدیبیہ گو تات مجھ ظاہری باسان ہے یہ کیا رسول صلی اللہ علیہ وسلم کیا ایت نرمی آمت اتن ہمو ون یوت تہ کہ اگر کان مسلمان ات مکہ مز چل سس چھ بی واپس اسی حوالہ کر یوت تین تہ کور تسلیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ نا کمزوری کی یہ بڑ بار حکمت اس اللہ تعالیٰ سن طرف اس، حالانکہ پتہ وز نوب تھی تات پہ صحابین مز تہ کینسن گیو پنہ جائے گھر میں آیا خون دپک یہ کت پہ، مگر کن سات مسلمانس واریاہ اک بڑے مفاد خطر بڑے مقصد خطر باجے واریاہ صبر پہ کرن امس کر گو یہ وچان کیتن کہ سیود کت یتن تعلق اللہ تعالیٰ ونان اے مومنو تھی کھوچو اللہ تعالیٰ بیو ونیو سیود کت سیود